فلم لائی تے تکنے کہ سویرے سویرے نماز شماز پڑھی ہے۔ لائک تے سبسکرائب کری پلیز، اینڈ شیئر بھی کری چھوڑو۔ اینڈ شیئر۔ تھینک یو۔ ٹائم ہوئی گیا جی 6:15۔ موسم تھوڑا تھوڑا صاف ہونا چاہنا، پتہ لگنا کہ بارش مطلب اج ہٹی جائے۔ اج اک ہور نیو انٹری ہوئی جی ساڑے گھر، موٹر سائیکل اک ہور نواں کنی آیا سمیر۔ الحمدللہ جی، باہر لو ہوئی گئی، پر سٹل جھڑ ہے۔ تھوڑی دیر بعد کوئی تھوڑی تھوڑی بارش بھی ہوسی، موسم دسنے پے۔ پر ہن لو ہوئی گئی، اندر جلیے، امی ناشتہ بنانے پے سن، تکیے۔ ہاں جی، صفیہ رانی، باؤ۔ پلیز ہمارے چینل کی لائک تے سبسکرائب کریں پلیز، اینڈ شیئر بھی کری چھوڑیں۔ تھینک یو، تھینک یو۔ اے ماڑے شوگر نا اپڈیٹ جی، اج رزلٹ اے آیا۔ اج نا بریک فاسٹ فیر سیم، پرونٹھا، انڈے، اچار، نیمبو تے مرچ۔ اج جاساں اک کوئی فاتحہ لانی تے فیر اس تو بعد فیر تکنے آں، دو بلکہ فاتحہ ہیں، او لائی تے فیر تکنے آں کدھر جانے آں۔ ٹھیک ہے۔ اے ٹھیک ہے، اللہ سوہنے حوالے، امی نے گلاں کر تو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ تساں نا ٹھیک ٹھاک ہو؟ امید کرنا کہ ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک نے حفظ و امان چ ہوسو۔ میں بھی ٹھیک ٹھاک ہاں، الحمدللہ، خیری میری ہاں۔ تے ہک شادی مکائی جی، تے دو نکیاں نکیاں شادیاں ہو رہیاں، بلکہ ہک نا تے میں ولاگ بھی دساں، کل شروع ہوسی انشاءاللہ۔ تے جڑے ماڑے ولاگ تکنے ہو، تھینک یو ویری مچ۔ تے اج نا نواں ولاگ شروع کرنے آں جی۔ اج روٹین دے مطابق جو کچھ ہے ڈیلی روٹین آ، او میں تساں دسنا آ۔ ہن جاساں اک جگہ فاتحہ لانی، او تساں کوئی ویو کراساں رستے نا۔ تے فیر کوئی بازارے جاساں۔ تے اک ساڑا پرانا اولڈ ہاؤس ہے، جڑا ساڑا بیس ہے پکا، موہڑا مسجد آلا، اتھے جاساں جی۔ اج دل ہے کہ اس مکانے نا تساں ویو کراں۔ تے اس تو بعد جو کچھ ہے تساں دسنا آ۔ تے ماڑا ولاگ تکنے نا شکریہ۔ تے جڑے نویں ماڑے نال جڑسن، پلیز سبسکرائب بھی کرے تے لائک شیئر بھی ضرور کرے۔ تے چلو جی، جلنے آں، نویں ویڈیو شروع کرنے آں ہن۔ تکو ماڑے نال نال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب، میں پہنچی آں مسجد آلے موڑے۔ تے ہے گلی اچھنی جڑی بازار آلے پاسوں ماسٹر لیاقت ہوراں نے باہر گھر ہن۔ تے پرانے گھر ہن، ساڑے بابا نواب ہونے سن، جڑے رائٹ ہینڈ سائیڈ پر بھی دسنے پے۔ تے جڑے لیفٹ ہینڈ سائیڈ پر دسنے پے، اے ساڑے بابا کاشم ہونے سن، انہاں نے پتر ہن، انہاں نے مکان ہن پرانے۔ تے جڑی اے بڑی مکان کوٹھی بنتی ہوئی دسنی پی، اے ہن جی ساڑے انکل رفیق، تے انہاں نے پتر طاہر سولیسٹر چیتھے مل آلے مانچسٹر، انہاں نے اے مکان نویں بنتے ہوئے۔ اے ساڑے بابا کاشم ہونے سن، انہاں نے پتر انگلینڈ بنارس، انہیں میں جاننا تے باقی نہیں کوئی تھا کوئی واقفیت خاص۔ بہرحال اے مجھے ویو کرانا ہے۔ انہاں مکاناں نی حالت تکو جی، یعنی خالی ایویں کندھاں ہی رہ گئیاں تے باقی سارا کچھ بھجی ترٹی گیا۔ اٹاں شٹاں اتھے پئیاں وا، پر بھجا ترٹا مکان ہے۔ تکی سکنے ہو، اے چنگا مکان ہونا سی اپنے زمانے نا، پر ہن اس نی حالت بہت خستہ ہوئی وی۔ پر ایسے ہی پرانا ڈیزائن ہونا سی، اے بنگلو ٹائپ مکان سن اے۔ اے جڑی باہر جگہ ہے، اے ساڑے انکل رحمان ہونے سن، اللہ تعالیٰ انہیں جنت فردوس جگہ دے، فوت ہوئی گئے۔ ہن انہاں نے پتر ہن اتھے، انہاں اتھے ڈنگر شنگر بدھے ہونے تے مکان۔ اے پرلے پاسے پر انہاں نے مکان ہے، جڑے اگے دسنے دے گیٹ کھلے ہوئے۔ اے گاں بدھی ہوئی۔ اے ڈاکٹر عتیق نی گاں آ، نال ککڑ بطخ بھی ہے۔ تے اے مکان مکی صحیح جا ناں نہیں پتہ، پر میں جاننا ہے نے۔ اے ماسٹر اشرف ہونے سن، اللہ تعالیٰ انہیں جنت فردوس جگہ، انہاں نا سسرال ہے۔ اے مکان ساڑے نے جی، جڑی مسجد موڑ ہے، پرانا ساڑا پہلا بیس اتھا اے سی۔ انہاں نی حالت خراب ہے۔ اے انکل یونس، انہاں بنائے ہوئے سارے، اے جڑے گرین گرین دسنے، درباری کلر ہویا وا سارے مکانے کی، میں اپروں ویو کراساں سو انہاں نا۔ اے ساڑے اتھروں شروع ہونے تے اے نال نال سارے مکان اتھے تک جانے، اے مکان نہیں دکھا۔ انہاں نی حالت بڑی خراب ہوئی تے نال مسجد ہے بالکل اپر۔ میں ہن ٹرائی کرنا ہے، میں چابیاں تے چاہیے دیاں، جے کتے کھلی گئے تے پھر میں اندروں تساں ویو کرانا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کھلی گیا جی تالا، ماشاءاللہ۔ تے میں ہن اندر بڑن گیا جی۔ اس مکان نے اپر پوڑی جانی، اتھا دو روم ہی ہونے سن، تے ساڑی پوری فیملی اتھا پہلے پہلے رہی۔ اس تو بعد پنڈ آلے موڑا ہوئی گئے، ادھے پھر ادھر، ادھے ادھر، پھر سارے ادھر موو ہوئی گئے۔ اے مکان ہے جی، تے اے ریپیئر ہوئے والے، اس تو پرانے سن پہلے، میں او وی تکے سن۔ اے کچن بنتی وی، اے باتھ روم ہن۔ اندر کونا گیا، کوئی نہیں پتا کیڑے پاسے ٹوائلٹ دا کیا بنتا وا، کچھ نہیں پتا جا صحیح جا۔ اے اپر ٹینکی ہے، اے گریم، اس کی آخنے گریم۔ اگر کسے پتا ہے تو اے گریم ہونی، اے جمی وی اتھا، کیونکہ اتھا بندہ کونی کوئی رہنا۔ پہلے ایک بندہ ہونا سی اتھا، ساڑا اپنا ہی سی، کسے آلے موڑیاں برل او۔ ہن اپنے مکان اس بنائی گھندے، ادھر موو ہوئی گیا۔ مکاناں نی حالت بہت ہی خراب ہوئی وی جی، کیونکہ اتھا وی ساڑے پیرنٹس کونی، ہمیشہ اچھنے تے پھری تے مڑی جانے، تکنے شکنے کونی۔ اس نے دلیج وی بنتی وی، اے جڑی جگہ ہے نا، اے باہر دسنی وی مسجد نا، اتھا تھلا ہونا سی، او میں تکیا۔ تے ابا ہور بانے سن کہ اتھا جڑے بچے اچھنے ہونے سن پڑھنے واسطے، او اس تھلے پر بہنے ہونے سن پڑھنے واسطے، یعنی قرآن پاک، اسلامی تعلیم گھننے ہونے سن ساڑے گھروں۔ تاں ہی اساں قاضی تے میانے بنے آں، ویسے اساں پٹھان آں۔ اے تندور دبیا ہوا اتھا۔ اتھا چولہا ہے تھلے۔ ہاں جی، چولہا بنتا ہوا۔ اے ہانڈی رکھنے والی جگہ بنتی وی، پکا رینڈا جا لگا ہوا۔ ہن میں تساں پہلے ویو کرانا ہے برانڈے نا۔ برانڈا ٹھیک ٹھاک اچا بنتا ہوا، تے ٹائل پئی وی تے اپر دوا فلور پیا ہوا، لینٹر کونی تھا پیا ہوا انہاں مکاناں پر۔ ایک گجرات نا اکبر ٹھیکیدار ہونا سی، اس نے ہتھاں نے مکان بنتے ہوئے۔ مکی یاد ہے جلے ماڑے تایا یاسین لجینے ہونے سن، انہاں اے بنوائے سن۔ انہاں کی ریپیئرنگ چاہی نی تھئی۔ اے اگر تکو تے اس کی آخنے ہونے سن کھکڑا، تربوڑیاں نا۔ یعنی اے ہن پھر لگسی، ہن موسم لگا اچھنا، تربوڑیاں پھر کٹھیاں ہوسن تے اتھا کھکڑا لاسن۔ کھرکلا، ایہہ کچھ آخنے سن، کھرکلا۔ کھکڑا اساں اپنی زباناں چ آخنے ساں، چھترو نی زباناں چ۔ اے دروازے ہے جس نے اندر ایک کوٹھی ہے، جڑے اتھے ہر بندہ اتھے اندر جائی نہیں سی سکنا، کیونکہ تھوڑی جی آخنے سن ڈاڈھی جگہ ہے۔ ڈاڈھی تو مراد کہ او پاک صاف جگہ سی، تے اتھے ہر بندہ نہیں سی اندر جائی سکنا۔ جے کوئی جتی لائی تے لگا جا تو اس کی مار بھی پینی ہونی سی۔ اے تک ہونا جی نہ ہونے نے، بندہ اتھے موجود نہ ہوئے تو کیا ہونا مکانے نا حالات۔ اے فی الحال ساڑے پاپا فاروق، ماڑے دد پوترے جے تائی یاسین نے پتر، انہاں نے مکاناں نے، بہرحال او وی کونی اچھنے جانے اتھے، بلکہ تے پاپا تک مکان ہور 2-3 سالاں بعد اے جڑا نا ٹہنے نے وی خطرہ ہے، کیونکہ اساں پتہ کونی لگنا پیا ہن کتھوں ڈیمیج ہویا تے کتھوں نہیں۔ کوئی مستری آنساں تے پھر ہی پتہ لگسی۔ ہن اے وی تالا آیا، پر ہن چابی پتہ نہیں کیڑی لگسی، میں پہلے ٹرائی کراں پھر سے دسنا۔ تکو جی، پہلی چابی لائی تے لگی گئی اس کی۔ دروازہ کھولی کنا جی۔ اتھوں چونا، آئی تھنک سو، کیونکہ جڑا اے پانی ہے نا، اے پتہ لگنا چونے نا پانی اچھنا پیا، تاں نشان پے ہوئے۔ اے پورا چونا ہے تو اپر کندھا نال۔ ایک میں دروازے ساریاں کھولاں پھر لو لگا۔ ہاں جی، اس مکانے نے سیم چھت ہے برانڈے والا، دو گاڈر پے ہوئے، دو پکھے نی جگہ ہے، اتھا کنڈے سے دسن لگے ہوئے۔ اچھا، اے کسے شرفاں لائیاں ہوئیاں، مشکا تنویر لائیاں ہوئیاں، تنویر اتھا رہنا رہنا۔ اے اوہ کرنا رہیا کچھ۔ اس نی کندھ تھلیاں بارڈر ہی بنتا وا۔ اے کوئی الماری پئی ہوئی، اتھا اندر ماڑا صاحب ہونا جانا۔ اے ٹی وی دی جگہ بنتی ہوئی تے ایک کھٹ وی پئی ہوئی اتھا۔ یعنی ایک بندے نا گزارا اتھا ہنے ہوئی سکنا۔ منجی وی لگی ہوئی، باہر چولہا شولہا، ایک دیچکا چاہینا تے ایک مطلب ہانڈی چمچا۔ اچھا جی، یہ کوٹھی ہے، پر اتھا اندر نیرا ہے۔ میں لگے ہوئے شوز، تو میں اندر نہ جانا کیونکہ شوزاں سمیت اتھا اندر ممنوع ہے، نہ جائی سکنے۔ یہ اساں کی بھی ممنوع سی، اپنے گھر آلیاں کی بھی۔ وکھرے تو بندہ جائی نہیں سکنا سی اتھا اندر، تے اساں نکے اتھے نچنے کودنے رہنے، سب کو سی پتہ لگنا۔ اتھا کوئی گتھی ٹنگی ہوئی۔ بہرحال صفائی چاہیے پورے مکانے کی، ایک باری نواں پینٹ چاہیے۔ پر ماشاءاللہ دروازے شازے چ بالکل ٹھیک ہے اور صحیح پراپر دیاریں لکڑی نے لگے ہوئے دروازے۔ یہ کوئی چابی بھی اتھا ٹنگی ہوئی، یہ ہمیشہ تو پرانیاں ہوئیاں۔ اے پرانیاں چابیاں۔ پھر تنویر انسی میں تالے چینج کیتے سے، اس چابیاں اسی دے گیا سی، جسلے گیا سی۔ اے ایک روم ہے جی، تے ایک اندر سے کوٹھی تساں دسی۔ اے سارا پورا مکان ہے۔ پار بنتے ہوئے نا، اے نویں بنتے ہوئے، بعد وچ بنوائے سن ماموں سعود، ٹاکٹاں دا کچن۔ اے ٹینکی بنتی پانی آلی۔ ہن میں تساں جلاں جی اپر، پہلے تو پوڑی نا نظارہ کرو، اس نے پھواڑ جمی ہوئی، انجیر، انجیر جس کی آخنے، او جمیا ہوا اتھا پھواڑ بوٹا ایک۔ اے پوڑی اپر جانی تے اے پوڑی نچنی۔ اے مکان ساڑا آ، اے دوئے مکانے نی دیوار ہے۔ اس نے اتھے لگا ہونا سی، اے جنگلہ جا لگایا اس نے، کیس کہنے گرل۔ اس زمانے نی بڑی چنگی سی، پر اتنی پڑی گئی کہ ٹہی پی ساری۔ می شک ہے 35، 40 سال ہوئی گئے اس کی لگیا، بلکہ زیادہ ہی ہوئی گیا اس نے۔ میں اولا ملو نکا جیسا جلا لوائی اس نے۔ دو پاسوں ٹہی گئی۔ اے نال مسجد ہے، اے مسجد نا چھت ہے۔ اتھے ایک روم ہور بنی سکنی، کیونکہ داڑے شاڑے چھوڑے ہوئے۔ اے مسجد نا صحن دسنا پیا۔ اے کچن نا چھت ہے، اے ٹوائلٹ، اے اپروں بیڑے نا ویو۔ ایک اے اپر روم بنتی ہوئی، پر اس نی حالت بہت ہی خستہ ہوئی ہوئی، کیونکہ اس کی چنگی مار پئی ہوئی۔ لکڑی تے جتھئی ہے، ریپیئر ہوئی سکنی، پر ہلے کندھاں نا سیمنٹ وی ٹہنا پیا۔ تساں تکو تے ہے، تکی سکنے اپروں وی سارا پھٹا ہوا۔ دروازہ وی الحمدللہ، الحمدللہ ٹھیک ہے، ریپیئر ہوئی سکنا۔ پر ہلے تک کہ سیمنٹا نالوں باہر کری گیا، کیونکہ جسلے بندہ کوئی سنبھالنے آلا نہ ہووے نا، پھر یہ کچھ ہونا۔ اے اندر ہے جی اس نا۔ اے کوئی جھنڈا پیا ہوا جی اتھے، کیا پتہ کیڑی پارٹی نا، می نہیں پتہ۔ کیا پتہ کیا سنا، سمجھ کونی لگنی پئی میری۔ اے کوئی پیپل پارٹی ہے، کیا پتہ کیا جھنڈے پے ہوئے اتھے۔ اے کوئی لکڑی بھی تھی ہے۔ یعنی یہ بڑی، بڑی قیمتی لکڑی ہے جی، کیونکہ پکا دیار ہے۔ یہ پہلے اس مکانے سیری پائے ہونے سے، جنہیں آخنے سے سیری دا پتہ نہیں کیا تھم۔ یہ او لکڑی پئی ہوئی ہے تا تھلے۔ اے تک کسے کنے سیک لگی ہوئی اس کی۔ بجلی لگی ہوئی تھی، پر میکی شک ہے ہن چلنی نہیں ہونی، یا کیا پتہ شاید چلنی ہے۔ یہ دروازے نے اندر ویو ہے۔ کھلنی کونی، کیونکہ تاراں نے ڈکی ہوئی۔ اس نے چھت سیم ہی پیا ہوا۔ اس نے اوپر میں چڑھنا نہ، کیونکہ ڈینجرس ہے نا، چھت بن لگا سے میں اوپر جانا ہے۔ اے ساڑے چاچو بنارس نے مکان نے جی، جیڑے میں تساں پہلے دسے تھلے ہاں۔ اے اپر انہاں نا ویو تساں میں کرانا ہے کہ انہاں نا چھت کوئی بھی نہیں رہیا، ذرا بھی۔ چھت پوری بلڈنگ نا ٹہی پیا، یا لاہی چھوڑیا نے، اے بھی نہیں پتا۔ میکی شک ہے کیونکہ لکڑیاں شکڑیاں کونی تھا جس نیاں سامان شان اس طرح مطلب لایا نے، لکڑیاں شکڑیاں سیو کیتیاں اس نے کرا۔ اے پچھے بابا نواب انہاں نا مکان ہے۔ اے ڈاکٹراں نا ویڑا آ، تے اے انکل یونس ہوراں نا ویڑا آ۔ او جیڑے پرے جنہیں کلر ہوئے وی کوٹھی جی بنتی وی، او انکل دولت ہوراں نے مکان ہن۔ تے اے وی انہاں نے رشتہ دار ہی، پتہ نہیں کہ انہاں نے اتنے پچھے ساڑے انکل راسب ہور ہونے سن، انہاں نی پوری فیملی جیڑی سی، او انہاں مکاناں نے پچھے ہن۔ ادھر قبرستان ہے جی، اور میں تھوڑا دسنا ہے، کوئی جائی تے پتہ نہیں دسنا کہ نہیں۔ اے چوہدری تنویر مکان بنائے ہوئے جی، شاہد پاشا نے بڑے بھرا نے، جیڑے اتھے ہی ہونے پاکستان، او انگلینڈ نہیں گئے۔ اے انہاں نے مکان باہر بنتے ہوئے۔ آئے تو بابا، اتھے ہن بوٹے ایسے جمے ہوئے کہ پکے کندھاں نے وچ گئے ہوئے۔ اے اگر ہور کچھ دیہاڑیاں تو ریپیئر نہ کیتا نے اس کی، تے بوٹے شوٹے نہ پٹن ہوئے نا، تے سارا کچھ بن لگا جاسی پچھلی کندھ۔ ہن میں کھولن گیا جی کچن نا دروازہ۔ اچھا جی، اس ماڑے کول تالا نہیں کھلا، چابیاں دے وچ بڑنیاں پر کھلا نہیں، کیونکہ باہر ہے تے اس کی زنگ پیا ہوا بارشاں نی وجہ نال، میکی شک ہے یہ تاں سو پکا ہوئی گیا۔ ادھر تو راہ کونی ٹالٹے جانے نا، چلو میں ٹرائی کرنا، جمپ کراں اتھوں۔ ہاں جی، یہ ہے غسل خانہ اپنی زبانہ جس کی آخنے شاور روم ہے۔ شیشہ بھی لگا ہوا، پر شاور اپر کسا لائی کھڑیا، شرٹ لگی ہوئی، پائپنگ ہوئی ہوئی، اس نی حالت ٹھیک ہے۔ اے راڈ بھی پیا ہوا، دیسی جگاڑ جس کی آخنے۔ اچھا، اتھا ٹوائلٹ لگی سکنی تھی۔ اے دا گٹر ہے، اس نی حالت ٹھیک ہے الحمدللہ۔ یہ ٹھیک ہے، ٹھیک ٹھاک ہے، یعنی کہ اس نا سیمنٹ شیمنٹ ٹھیک ہے، خالی کوئی پینٹ شینٹ چاہیے نا تھوڑا بہت، صاف صفائی آئی، تھوڑی کیوں خراب ہوئی ہوئی۔ چھت بھی ماشاءاللہ صاف ستھرا ہے، روشن دان بھی لگا ہوا، شیشہ بھی لگا ہوا اگر تکو تے۔ یہ ہے جی ٹوائلٹ، اس نی الحمدللہ حالت ٹھیک ہے، پر اتھا پانی کونی، پتہ نہیں کیا وجہ۔ ٹینکی تو بنتی ہوئی، اس نے بلب شلب بھی لگا ہوا، اس کی خالی بھی صاف صفائی چاہیے، باقی اور کچھ نہیں چاہیے نا، کیونکہ چھوٹی فیملی کوئی ہے تو اس نا گزارا اتھا ہے ماشاءاللہ فرسٹ کلاس۔ ایک چھتا پر بیڈ روم بنی جانی، ایک بن بڑی بیڈ روم ہے، کچن، دو باتھاں لگیاں ہوا، یعنی شاور تے ایک ٹوائلٹ لگی ہوئی۔ سیٹ بڑا سوہنا ہے۔ اتھا ساڑی ساری فیملی کسا زمانے چ رہنی ہونی سی تے نال آنے ہونے سن۔ منجیاں دا اونٹ تے گئیاں وی رکھی ہونیاں سن، اتھے ہی نال اگے پچھے باہر تے اندر بننے ہونے سن۔ اچھا، اس ٹینکی نی میں ٹوٹی کھولی تے پانی بالکل کونی۔ چلو نیکسٹ ٹائم جسلے میں آیا تے تساں کی اے وی ویو کراساں، تالا کیا پتہ کپنا پیسی یا میں ریپیئر کوئی تیل شیل ماراں تاں کھلی جائے۔ تکنے آں۔ اے سارا کچھ ہے جی اس مسیتی آلے موڑے نا مکان نے حالات۔ اے میں باہر نکلن گیا تے انشاءاللہ اگے اسیں پھر بازاراں ویو کرانا ہے۔ ماڑا موٹر سائیکل کھلتا ہوا۔ تساں کچھ کیڑے مکان چ رہنے ہو؟ جی، ایسے۔ چوہدری یونس نے مکان چ رہنے ہو؟ جی۔ تساں نی فیملی ہے اتھا؟ جی، انہاں نی فیملی ہے۔ تو تو کتھا رہنا ہے؟ وہ جو کھنگالے موڑ ہے۔ کھنگالے موڑ ہے۔ جی۔ اس والا کیا لگنا؟ جی، کزن۔ انگلش بولنا ہے اوئے، سیدھا آخنا دد پوترا لگنا ہے کہ ملیر پھپھیر؟ جی، چاچے نا پتر۔ چاچے نا پتر ہی، دد پوترا پھر۔ جی۔ ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے جی۔ اے مکان نا باہر ویو ہے جی، ادھر اے کنڈے شنڈے پے ہوئے، پر اے جڑے نا ساڑی کچن تے اے ٹالٹاں نے، ادھروں اے مسجد ہے، ادھر اے کوٹھی بنتی ہوئی مسجد نی ہے۔ اے ڈاکٹر عتیق نے ڈنگر شنگر بننے واسطے جگہ بنتی ہوئی، اس نے باہر قبرستان ہے۔ اتھے ماڑے بٹکیاں نے کوئی قبراں وی ہے نے۔ اے چوہدری تنویر نا مکان ہے جی، جڑا ہوٹل چلانا ساڑے بازارے وچ، بلکہ پہلے ہوٹل میں وی چلانا رہیا۔ شہید پاشا نا بھرا، پاپے صدیق نا نکا بھرا، شہید پاشا نا بڑا بھرا۔ اے اتھا باہر کچھ قبراں ن، اتھا وچ ماڑے دادا حضور نی وی قبر ہے، پر ہن میکی نشاندہی نہیں صحیح تھی۔ ابے ہوراں کی تے پتہ ہے، اس نے پر پڑی وی آنے سے لوائی ہوئی تے بھجی گئی، پتہ نہیں کیا ہے۔ اس نے وی میں کچھ کرانا، میکی شک ہے او پڑی کتے وی باہر، اوہی ہوسی شاید۔ تے چھوٹیاں چھوٹیاں قبراں وی دسنیاں پیاں۔ ادھر جڑی چار دیواری وچ وی قبرستان ہے، کچھ نویاں قبراں کے بنتیاں وا، کچھ اے پرانیاں ن۔ اے پچھے وی قبراں سن، پر انہاں نا نشان شان مٹی گئے۔ بٹے شٹے پے اس دسیاں سن ساریاں قبراں۔ اے نال مسجد ہے۔ اے ساڑے ماسٹراں نے گھر ہے، ماسٹر سرور، اللہ تعالیٰ انہیں جنت فردوس جگہ دے۔ ساڑے چھترو نے ہر بڑے جڑا نا انہاں کول پڑھیا اتھا سکول۔ تے ہن اتھا پروفیسر رزاق صاحب تے چوہدری مختار صاحب ساڑے انکل۔ اتھا ایک ویاہ وی آ، کل انہاں نی شادی ہے بچی نی، پروفیسر رزاق صاحب نی بچی نی۔ ماڑا کلاس فیلو، انہاں نا پتر مبین، وہ آئے ہوئے۔ یہ مکان میکی شک ہے خالد بنائے ہوئے، چوہدری خالد، انہاں نے مکان ہے۔ ایک ٹوک خوات علی ہے جی، سارے انہاں نے مکان ہے۔ اتھوں گئے انہاں نے پچھے پرے بھی دسنے پے۔ ادھر ماڑے بھنے ڈورے نے کوئی ڈیرہ شیرہ اتھا رکھیا ہونا سی، پتہ نہیں اپنے سے کسے نے، پر وہ اتھا ہونا سی۔ اچھا، انہاں نے بھی نہیں پتہ کسے نے۔ مطلب انہاں مکاناں کول لگایا۔ یہ باہر جڑے بنتے، میکی شک ہے جڑے تنویر ساڑے گھر آ، انکل ساڑے بشیر ہونے سن کسے والے موڑے لے، اس نے مکان، آئی تھنک، وہ نشاندہی تھی یا کسی چیز کے باہر معلوم سی، تل موڑے وچ میں، وہ ساڑے مکان وچ پہلے ہوا رہیا۔ یہ اوپر ٹوک سارا لی دسنی پی۔ اے اگر تساں تکو تے ایہہ قبر ہے جی غلام مرتضیٰ ولد غلام محمد مرحوم۔ اے ماڑے دادا ابو نی قبر ہے جی۔ اے قبر ہے، ریپیئرنگ ہونی ہوئی وی۔ اتھے ساڑیاں کوئی اک دو قبراں ہور وی ہیں، می پتہ کونی، انہاں نشاندہی کونی، شاید ایہی ہے کوئی، یا کوئی ہور ہے، پر می نہیں پتہ۔ اے ساڑی پھوپھی سن، ساڑے پاپے فاروق نے امی سن، نگینہ بیگم، زوجہ حاجی محمد یاسین مرحوم، ماڑے تایا سن جڑے، یعنی ماڑے ابے نے دد پوترے بھرا سن، تے ماڑے سسر وی ہن او۔ اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے جی، او وی فوت ہوئے وے۔ میں دعا کری رہیا جی، تے ہن چلیاں واپس اس قبرستان وچ۔ بڑی بڑی پرانیاں قبراں وی ہن، دسنیاں وی۔ اے جا رستہ آ، اتھے دیوار بندی نہیں ہوئی۔ تے اتھے ہی ماڑے دادا حضور نی قبر تے ماڑی پھوپھی نی قبر نگینہ بیگم نی ہے جی۔ ادا اگر تساں تکی سکو تے ماڑے دادا نی قبر ہے ادا، غلام مرتضیٰ۔ السلام علیکم راجہ جی، اے کیا کرن لگے ہو؟ دھپ لگنی؟ واہ جی واہ۔ ادھر بیٹھے ہوئے راجہ اور امجد ادیب۔ پہلے میں اس کی روز آخنا رہیا کہ تہاڑا میسج اچھنے پے، پر اک ہور نے سن جی، کہ کوئی عادل سی، عادل پردیسی۔ چلو ٹھیک ہے، پھر وی تو کی تکنے تے آئے نا بندے، ہن پچھان سن انشاءاللہ ضرور، کوئی نہ کوئی پچھسی ضرور۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیری میری ہو؟ کیا کرنے پے ہو؟ بس ایویں بیلے ہو نا، حافظ رالے مارنے پے، اچھو جلاں۔ تیار ہو؟ موٹر سائیکل میں پار کری لیا۔ امجد نے حوالہ ہے، تے اللہ نے حوالہ ہے۔ میں جلیا ہن مسجد۔ اے میاں ہور جلے، بے شک مسجد ہی جاسن، کیا پتہ کدھر جلے۔ اے درزی حضرات اج بیٹھے ہوئے ویلے، کیونکہ اج بجلی کونی، انہاں بچاریاں نی دیہاڑ جانی پی۔ او لائک نو ہتھیاں، جے کل وی کونی سی، میری اج نہیں، کل وی کونی سی۔ کل تے میں اتھا نہ ساں۔ تے کل وی کونی سی تے اج وی کونی۔ بھولی کیوں پریشان ہے؟ اس کی تے بجلی کونی چاہینی۔ میں بجلی تے نہیں، میں انہاں دے مگر پریشان ہاں۔ کڈن تے کسے پاسے لگن اسی وی۔ ہاں، اسی وی کسے پاسے۔ مطلب کیا حال ہے؟ اک اسی وچ نویں مکان بنتے جی، بلڈنگ۔ اے ساڑے حافظ صفدر صاحب ہن، حاجی غوث صاحب نے سپتر۔ او بن مدینہ مسجد انہاں نے ویسے گھر سن، انہاں حافظ نے اتھا بنائے نے۔ اے دکاناں بنائیاں نے، دو دکاناں، تے اے اپر بلڈنگ۔ اس بلڈنگ نا کوئی سمجھ کونی لگنی تھی، کیونکہ اجے اندروں ختم نہیں ہوئی ہے۔ 2 سال پہلے، 2.5 سال میں جلے اتھا آیا سا، اس ویلے شروع کیتے سے، تے اجے سٹل کم جاری و ساری ہے۔ تے اک ادھر گیرج جا بنتا ہوا دکان جی، ماشاءاللہ، ہے تاں ڈیزائن تاں بڑا سوہنا دسنا۔ بلے او اپر ترے منزلاں بنیاں جی، تکیا جائے تے اس ترے منزلاں نے۔ اے ملک اسی وچ اے مین سڑک ہے، تے ادھر ساڑا ٹیوب ویل ہونا سی، کھوہ اجے تھیا ہونا نہیں سی۔ ہے آ، اے انہاں نی بلڈنگ ہے حافظ صاحب نی۔ اے نویں مکان بنتے جی اتھا، اے باقی پرانے نے، اے یعنی کافی عرصے نے بنے ہوئے۔ اے ساڑی مسجد ہے جی، مین درس موڑا خانقاہ، جامع مسجد سلطانی مدرسہ حافظ القرآن۔ اے ساڑا مین درس ہے جی، بازارے نے نال۔ اور ماشاءاللہ زبردست اتھا بچے حفظ بھی کرنے۔ اور اس نا بڑا ہی ویو ہے، بڑی سوہنی اندروں بھی سنبھالی بنے، میں تساں روز دسنا ہونا ہے۔ ہن ظہر ہوئی گئی تے میں نماز پڑھی کے نال پھر تساں کی کچھ بانا لانا ہے۔ اس تو بعد اے کسی ہے جی، جڑی روڈ جانی پی کسی وچ، اے جائی تے خادم آباد نکلنی۔ ادھر اچھو تے بازار ساڑا اپنا، کوئی گڈی آلا جنا بھی لگا اچھنا، پتہ نہیں کون۔ حافظ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت پی ٹھیک ہے؟ اے دیوار بندی جڑی ہوئی جی، دو پاسا ایک گلی بنتی ہوئی، تاکہ سکنے دو پاسا ہے۔ ماشاءاللہ، کیا ویو ہے اس نا۔ اے مین گیٹ ہے، تھلے جنازہ گاہ بنتی ہوئی۔ اے جنازہ گاہ ہے، اس نے اپر جاؤ تے اپر پوڑیاں نے یعنی وضو نی جگہ شگہ بنتی، غسل خانے شانے تے نال ہی ہال ہے بڑا جیہڑا جتھے کھانے پینے نا انتظام کرنے ہونے ساں۔ اے اگے آئی گئیاں افطاریاں، افطاریاں اتھے ہی ہویا کرسن تے تساں کی میں روز ویو کرایا کرساں اس جگہ نا۔ اے بھائی خالد ہور لگے اس نے۔ ہاں جی بھائی خالد صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ ویری گڈ جی، وضو کرو، ٹائم نکلنا جانا۔ حاجی عمران صاحب بھی آئی گئے نا۔ بسم اللہ حاجی جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ اج دھپ ہے جی، تے باہر آئے نماز پڑھساں تریاں دناں تو بعد۔ پچھلے دیہاڑے تے پاپا خالد آئی گئے، وضو کرنے پے گئے۔ نماز پڑھی جی، کچھ بندے جا پڑھنے پے تھوڑے لیٹ ہوئی گئے۔ ماشاءاللہ، ساڑی مسجد ہے، دھپا وچ صحیح لشکنی پئی۔ تساں کی ویو کراں جی، اس مارکیٹ ہے نا، یہ ڈبل مارکیٹ بنی ہوئی۔ اس سمے اتھا پاکستان ہی ہونا سا جلا بنی سی۔ حاجی ہور بیٹھے ہوئے، دھپ لوانے، ہتھ لانے ہوئے۔ بسم اللہ حاجی صاحب، کدھر جائی رہے ہو؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ تساں سناؤ، صحت پاک؟ اے بندہ اک ہی جاسی نال۔ اے نواں بندہ آیا جی، اک مستری۔ اس کی میں جولیا اسا مکان ہے جس نی پہلے میں ویڈیو بنائی۔ اے پہلوان نے اس کی بلایا۔ اک ادھر پہلوان ہمارے نال ہن، ماشاءاللہ۔ اے ساڑے موٹر سائیکل مکینک ہن۔ انہاں نی دکان ہے چھوٹی جی، اک دن میں ولاگ وچ لے کے آندا سی۔ انہاں واسطے مکان لو لیتے۔ اے بنارس نے مکان نی ڈور ہے جی، تے میں اپروں صحیح دسنا سا گیا۔ اے بیٹھک ہوئی کسے زمانے چ، اے گلی وچ ہے، تکی سکنے آں۔ اس نے اگے اک دروازی بھی ہے تا گلی وچ، اے پتہ نہیں کچن ہوئی کیا ہے۔ ادھر روشن دان بھی ہے، پوڑیاں اپر جانیاں اتھوں۔ اے باہروں اس نے کندھاں تکنا، ماشاءاللہ، اٹاں چ ہے، بالکل ثابت ثبوت ہن۔ اگر کم اس مکان نے شروع کراؤ تو اٹاں تساں کی فری لبسن اتھوں۔ اے گیٹ ہے۔ اے جیڑی ہے نا ساری اپروں پہلاں جیڑی اس نی دیوار بندی ہوئی سی، کہ اس نو کہی نا گرل سی جیڑی سیمنٹی بنی، اے ساری پٹنی ہے۔ ٹھیک۔ اے صاف کرنی ہے، یعنی کہ اے اتے والا پردی لواسو چاہیے پٹنی۔ اے بعد نا کم ہے، لوانے نا بعد نا کم ہے، پہلے صاف کرنی ہے تے جتھے جتھے سیمنٹ لگسی نا، جتھے زیادہ پٹسو۔ اے ویکھو، اتھوں پانی جانا اندر۔ اک اے درخت ہے، اک اے دا۔ ٹھیک۔ بوٹے جمے ہوئے ہیں۔ ٹھیک ہے، اے تسی کرنا ہے کہ اس نو ریپیئر کرنا ہے صحیح جا۔ ٹھیک۔ یعنی کہ پٹنے نے تے اتھوں پانی اندر جڑا جانا، او تکنا کتھوں جانا، او پھر سیمنٹ لانا اتھے۔ پٹے نا، کپی نا، آرام نال۔ جڑ کڈائی نہیں لازمی۔ اے ہن پٹواسو نا؟ اے نال ہی ہوسی، اے اتھوں پٹنی ہے۔ اے جڑا نا بنیرا، اے رہسی ہے، اپروں اپروں لانی ہے ساری۔ اے سارے پورے مکمل آنے۔ پوری مکمل توڑ توڑ۔ توڑ توڑ۔ بلکہ اے وی لانی ہے اپروں۔ اچھا۔ ٹھیک ہے، تے اے ریپیئر کرنا نے، آ تکو۔ ٹھیک ہے۔ اے جڑا نہیں کم ہویا، اے وی اس طرح اندروں وی بس سیم ہی ہے، تقریباً سیم اندروں ٹھیک ہے۔ اس کی صفائی شفائی خالی کرنی ہے۔ ہاں، ٹھیک ہے۔ اے لکڑاں لکڑاں نہیں، اے لکڑاں دا کم کرنے ہو؟ چلو، لکڑیاں نہ آئی۔ پر اے ہے کہ چلو، اے ریپیئر بڑی کوئی نہیں تھا اندر، اے صاف صفائی کری نا اس کی، تے رنگ دا کم اتھے وی کرنا۔ ایک بار کلر کرنا اس نو۔ اے اپری نکی جی روما نی چھت ہے، اس نال ریپیئرنگ چاہیے کہ اساں اپروں اے سارا لانا۔ جڑا اے ہے نا، اس نے خالی صفائی کرنی ہے، جتنے جتنے پے نے سامان شان، اے گند اپر پیا، اے لانا اپروں۔ تے سری تے نکل۔ ہاں جی استاد جی، کوئی حساب وچ گل آئی؟ حساب وچ کیا گل کروں، ہن کیا اس طرح ٹھیکہ کرسوں یا کوئی شاباش؟ نہ، کتنے کی دیہاڑی تہاڑی لگنی، تسی حساب کر لو نا، کیونکہ میں روز روز اتھے آ نہیں سکنا نا، پھر ایک تسی ہفتہ لگی جاسی۔ اچھا۔ ایک ہفتہ لگسی، دو بندے ہوسن مزدور نال۔ ٹھیک۔ دو مزدور ہوسن نال، ایک مزدور او ہوسی جڑا اگے پٹ سپٹ کرنا سی تے پچھوں مستری کم چلانا سی، نال مزدور اس نے نال ہوسی۔ ٹھیک ہے۔ اگے ایک مزدور پٹنا سی، ایک مزدور پچھے نال ہوسی مستری دے نال جڑا کم کرنا سی نال۔ ٹھیک ہے۔ اے ایک ہفتہ لگسی بس کم دا۔ تے بریکی والا کم ہے نا، ہکو کم انہاں نے بندہ چا گھنٹے چ بندہ، اے پٹ سپٹے والا کم ہے، پٹو ول اس کی نال لاؤ۔ ہاں، ٹھیک ہے۔ تے کتنا خرچہ ہو جاسی پھر؟ ہن اے دساں نا تو تہاکوں ایک ہفتے نا کہ پہلے سیمنٹ ریتا میں منگا کے دیساں، ہاں۔ او میں پیسے دے دیساں۔ ٹھیک، ٹھیک ہے۔ تے دیہاڑیاں دا حساب تسی کر لو، کتنیاں لگنیاں تے تسی آپے میرے نال ٹھیکہ کرو۔ تسی بھاویں 4 دناں چ مکاؤ، پھر بھاویں 5 دناں چ مکاؤ، بھاویں 7 دن لاؤ، بھاویں 10 دن لاؤ۔ ٹھیک، ٹھیک ہے نا، ٹھیک ہے نا۔ ریتا سیمنٹ میں منگا کے دیساں تہانوں، او کوئی نہیں، او میں چلو منگا کے دیساں۔ تے رنگ وی میں تہانوں لے کے دیساں۔ ٹھیک۔ تے بندہ خالی ہووے جڑا رنگ کرے، صاف صفائی کر کے نہ رنگ کرنا۔ رنگ دی گارنٹی ہوسی ہر چیز دی۔ رنگ دا ٹھیکہ لیو تو او وی میں ہن تساں اس طرح میرے کو وچ کم ودھی وی جانا پٹ سپٹے والا، تساں میرے کو ٹوٹل دے دیو 40,000 روپے دیو، پورا مکمل کم کری دیساں، مزدور لیبر میری ہوسی تاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تساں صرف سیمنٹ ریت چوائی لو، ادھا سینکڑا ریت نا تے ست بوریاں سیمنٹ دے چوائی لو۔ چلو ٹھیک ہے، رنگ والا پھر بندہ، چلو ریپیئرنگ سے کر کے مکاؤ نا، تو پھر رنگ والا بندہ لے۔ اگوں کرنا سا رنگ والا بندہ آکھسو، رنگ والا بندہ میں کو ہن آکھسو، میں رنگ والا بندہ ہن منگا۔ چلو صحیح ہے جی، بہت شکریہ، بہت مہربانی۔ پہلوان جی، تہاڈا وی میرے نال۔ چاچو ملی گئے جی، جانیا جانیا۔ اے گھر جائی رہے۔ اور سناؤ پھر، کس طرح اتھاں دی زندگی جائی رہی؟ اتھاں دی زندگی ٹھیک جائی رہی۔ اتھاں لائف کیجی ہے تے انگلینڈ کیجی ہے؟ سب ٹھیک ہے، انگلینڈ تے انگلینڈ ہی ہے نا بھائی۔ ہاں، صحیح ہے۔ ٹھیک ہے پھر۔ تھینک یو جی۔ اوکے، اللہ حافظ۔ ملساں پھر انشاءاللہ۔ پہلوان بیٹھا ہوا دکاناں پر۔ اس مستری آدمی لوڑ نہیں تھا، تو گل سنائی۔ ایک اور بندہ بھی ملی گیا جی، اے ایدا۔ اے ماڑے اگلے ولاگ وچ تکیا ہوسی۔ اے مسجد والے موڑیاں، ساڑے سجاد، سجاد کتھے رہنا؟ ڈربی رہنا ہن؟ ہاں، اے نہیں، سٹوک رہنے ہاں۔ سٹوک، اے انہاں نے بھانجا ہے جی۔ آئی جاؤ، آئی جاؤ۔ ادھر بھی بیٹھے ہوئے حاجی ہور۔ حاجی صاحب، پیپر کس نے چائے نے؟ بل ہے بجلی نا جناب، پیپر کوئی نہیں، ہن پیپر۔ بل کتھا جمع کراسو، ڈڈیال یا اتھے ہی ہوٹل پر؟ اے اتھے ہے، زیادہ نہیں۔ میں زیادہ نہیں، ہاں، صحیح ہے، زبردست۔ ادھر بھی کوئی بندے بیٹھے ہوئے، آلے مارنے پے۔ خان ملی گئے جی۔ بالکل جی، ہاں۔ خاناں دے نال ساڈی یاری ہے۔ بالکل جی، ہاں۔ خان دے نال ساڈی یاری ہے، جتھا بھی ہوسی خان۔ بالکل۔ کیوں جی شعیب صاحب، تساں نی کس نال یاری ہے؟ ہاں جی، کیا کرنا؟ اوئے بسم اللہ، بسم اللہ۔ اے میں پہنچ گیا جی اپنی دکاناں پر ہن۔ السلام علیکم خان صاحب، کیا حال ہے؟ جی، موسم چینج ہوئی گیا۔ عاقب سلطانی صاحب، شفیق رشوی، کیا حال ہے؟ کیا حال ہے؟ بڑے میچ کھیلے ہوئے را، ادھر بانا سی او نائی ایک۔ ہاں۔ مسٹر بابر۔ مسٹر بابر نا کی اس دھڑا کیتا نا قابو۔ بانا سی آنا چھترو ایاں مگر وایا۔ ہاں، ایک بجنا، ایک ماڑی گل ہے چھترو ایاں ٹکر دی لگی نہیں۔ بجھو ماڑی۔ باؤ نا۔ جو اپنا ایک سپاہی سڑا تے نہیں، تاں غدار آ۔ اس پھلے اس کی مارے۔ اس تکیا نا اے وہ غدار تے پتہ ہر قوم چ ہونے، ہمیشہ رہے ہونے۔ پوچھو کہڑی برادری نال سی؟ کہڑی برادری نال سی؟ چھوڑو۔ بھائی، بھائی ہو۔ نہ، نہ، رہن دیو۔ بھائی ہو، میں۔ اے تکو جی موٹر سائیکل ڈرائیور۔ کھل وہ جی سنگیا کھل۔ کتنے سال تہاڑی عمر ہے؟ 12 سال۔ پیر جا پہنچی جانے تھیا ماڑے یار۔ کمزور جا پر لما آ۔ کس نا پتر ہے؟ سرے والے مڑیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے تکی جو جی تک کوئی لائسنس کونی چاہیے نا، خالی بندہ چلائی کنا چاہیے نا موٹر سائیکل۔ جس طرح مرضی دباؤ۔ اے پچھے کون ہے؟ بھرا آ؟ ماشاءاللہ۔ ویری گڈ۔ اے تکو تری آٹے نی بوری وی، دو بندے نال آٹے نی بوری وی رکھسی۔ ٹھیک ہے۔ اے میں جائی رہیا جی اپنے موڑ ہے۔ پرانا راہ اتھوں بڑا سوہنا ہونا سی، تے ہن اتھاں ہمیشہ بندہ کوئی گھٹ ہی کوئی جانے۔ نکا نکا راہ آ۔ اے ساڑے مامو اشتیاق نی باڑی ہے، بلدیہ نے، او ساڑے مکان۔ تے اے چوہدری عدالت ساڑے انکل، انہاں نے مکان۔ اے ساڑے پاپا تاج ٹھیکیدار تے پاپا دلنواز انہاں نے باڑی ہے۔ تے اے محمد علی برمنگھم، چوہدری صادق مرحوم انہاں نی باڑی ہے۔ اے مامے گلنواز مکان بنائے سن تے اتھا رہنے پتہ نہیں کونے انہاں کی دتے ہوئے نے، کوئی شیخ ہن۔ شیخ صاحب تے نال انہاں نے جڑے نے، او ہمیشہ کوئی پہاڑی گجراتی رہنے، پتہ نہیں کون۔ اللہ، اے اتھا پکا راہ ہونا سی، ادھروں اپروں اچھنا۔ ہن تک کنو کونی نہیں رہیا۔ ایسے راہ لگا وا، پر ادھر بندے گھٹ ہی لگنے بہوں۔ اے ساڑے شکے نیاں گئیاں بدھیاں میں ادھر۔ نالے نالے راہ جانا پیا، میں نکلی جانا۔ ادھر آیا سارا سا۔ باڑی نے وچ راہ آیا ایک۔ اے مرحلہ آئی گیا جی اگے۔ اے میں جلیا جی عبدالعزیز، ساڑے بڑے پاپا ن۔ انہاں نے گھر جلیاں پرے موڑا۔ انہاں نے مکاناں نی کسے ریکویسٹ کیتی سی کہ کوئی کیمرہ مارے ادھر۔ جلیاں جے گھر لبھے تے، نہ لبھے تے فیر مڑی ساں، فیر کورے سہی۔ تے پانی ہے تھلے تک، فیر بارش رہی دو دھیاڑے۔ اے عبدالعزیز نے مکان جی، ساڑے پاپا عبدالعزیز۔ اے جیڑی بن باڑی ہے، اس باڑی نال اگلی باڑی، اس دا کھمبا لمکیا ہوا۔ اے ساڑے بابے صاحب ہوراں نی باڑی ہونی سی، مرحوم، اللہ تعالیٰ انہیں جنت الفردوس جگہ دین۔ اساں بائی ہونی سی، ابے ماڑے اساں کپنے رہے باڑی، مطلب کنک شنک اتھوں کپنے رہے۔ اے ٹوٹا وی انہاں نا ہونا سی۔ اس نی وی نہیں پتہ صحیح، پر اتھا ہن بوٹی جمی ہوئی تک جکڑیا۔ اے باہر اتھا جنگل بنتا ہوا بیٹھ۔ اے اپر دسنے پے ساڑے چاچے نے مکان، تھا کوئی بندے وی دسنے پے۔ السلام علیکم، آپ کے بابا کدھر گئے ہیں؟ بابا کدھر ہے؟ ارے کیا حال ہے؟ رونا کیاں ہے؟ اے سائیکل نہ دینا مکی؟ کیاں؟ دئی چھوڑے نا۔ دے میں چلاں۔ دے میں چلاں۔ اے تکو پاپے عبدالعزیز نے مکانا چ بڑو تے پہلے حال بوٹا ہے مالٹیاں نا سجے تھا، پر جس لے بندے سے اتھا اولا مالٹے کون سے لگنے، جس لے مالٹے لگے ہوئے بندہ ہی کوئی نہیں۔ تکو مالٹیاں نی کیا حالت ہوئی گئی، کوئی کھانے لگے کوئی نہیں تھا۔ ادھر تھے ولن تھے بن، پر اپروں سارے سڑی گئے۔ کھٹکڑ کھائی گئے۔ اور تاں ہی اپروں سارے ٹکے ٹکے ہوئے دا۔ الا، اے بوٹا کیسا لگا ہوا ہے جا نال ہے؟ جی سنا۔ یہ تو پھل ہی لگنا تھا۔ اے دم۔ کوئی ڈوڈیاں جی لگیاں، پتہ نہیں کیسا بوٹا ہے، ایک تے ایک اور کوئی ہے، اے وی کوئی پھلاں آلے دسنا، کھجور تے نہیں لگنی، شاید کھجور ہی ہے۔ چلو، تکی کنا اے وی بوٹا لگا ہوا۔ اے بن پھلاں آلے بوٹے لائے نے۔ ایک اے وچ بوٹا ہے۔ اے نکے نکے بوٹے ڈٹے گئے ہوئے۔ وقاص اندر بڑی گیا۔ اتھوں اگے بڑے بڈے جاؤ تو بوٹے اچھنے جانے۔ ادھر پاپے نی گڈی پارک ہوئی وی، اے گیرج بنتا ہوا، بڑا سارا گیرج ہے ماشاءاللہ۔ اندر بھی کچھ ماشاء پیا ہوا۔ اگے اچھو جی ایک اور بیٹھک جی بنی، پر اس کی تالا لایا انہیں۔ ایک اس تو اگے بھی ہے۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کہ کئی بندے مس کرنے پے اس بیڑے کی، کیا پتا۔ الا ادھر دلیج ہے اندر۔ اچھا، اے دلیج ہی، دلیج ہے جی، پوری پوری دلیج ہے۔ تندوری وچ لگا ہوا۔ اے پرانے زمانے نی کنڈ کوئی رہی گئی کیا ہی، ڈنگر تے کونی رہیا خیر۔ یار نہ پینا، بالکل بالکل۔ ادھر چولہا بھی لگا ہوا۔ بوٹے سارے ہی لگے ہوئے تقریباً تقریباً پھلاں آلے۔ بس جی، موسم بہار بھی آئی گیا نا۔ موسم بہار۔ ڈوڈیاں لگیاں وا بس۔ موسم بہار۔ پھٹنے آلیاں۔ جی، جی، اے ہن پھل نکلنے نے۔ نکلنے آلے آ، اے ایک ہفتہ دھپ پئی تے نکلی سن انشاءاللہ۔ اپنا ہن دینا نا پھل، پھل۔ اے بھی کوئی بوٹی لگی ہوئی، پتہ نہیں کیا۔ بوٹی ہے۔ کاج آ۔ کاج آ۔ اے گیا، اے بھی پھلاں نی بوٹی ہے، سامنے تساں نے پھل لکھتا ہوا نا، ٹی جا چیز بھی ہے۔ او اچھا، اچھا۔ اے ہن اگر نویں لکھنے۔ اے جڑا بوٹا ہے، اے او بھی نکا جا۔ اچھا جی، اے ادھروں حویلی گھری گئی، ادھر اگے پھر گیٹ آئی جانا۔ گیٹا چوں اندر ہو۔ ٹھیک، ٹھیک۔ ایک گیٹ لگا ہوا تھا۔ ایویں پرانا جا بنتا کوئی سٹور روم۔ سٹور روم ہے، اے باتھ روم لگی ہوئی، ٹالٹاں دو، نال بوٹے لگے ہوئے۔ ایک ہے چیڑ لگی ہوئی، بڑا بوٹا۔ اے باہر آ گیا، او امباں نا بوٹا جس میں باہروں دسنا سا۔ ادھر ایک بڑا سارا درخت ہے امروداں نا۔ اے امروداں نا درخت ہے۔ کور ہی نہیں ہونا پیا، میں نیڑا پہنچی گیا۔ اے تکی سکنے ہو۔ امرود لگے ہوئے یا کونی جا؟ تھلے پھر پھل شل آئی گئے۔ ادھر جڑا گیٹ ہے نا، باڑیاں آلے پاسے ہے۔ ادھروں بڑو تے اے کھبے ہتھا پر پہلے بیٹھک اچھنی۔ بندہ تے نہیں۔ اتھا بھی برانڈے کی جالیاں شالیاں لگیاں ہوئیاں، دسنا کچھ بھی نہیں اندر۔ اج کل یہ بڑا رواج ہے گیا، سارا بند کری اوڑے نے۔ نہ جی نہ، بڑی بچت ہے، قسم سے بڑی بچت ہے کہ گرمیاں چ نہ کوئی بھونڈیاں روٹی کھان دینی ہونی سن، مکھیاں دیہاڑی نہیں سن بہن دینی ہونی اندر۔ ہن اے چنگا ہوئی گیا نا، اے بڑی بچت ہے انہاں نال۔ بچت ہوئی جائے۔ اور سب سے بڑی گل ہے کہ اندر تساں دروازے کھلے رہن، بال انہاں کی بند کری اوڑو، اندر سنگل لائی اوڑو۔ ہن جیڑا گرمی نا موسم اچھنا، لائٹ بلنی ہوسی نا، پکھلاں، بھونڈیاں سب کٹھیاں ہوئی۔ سارا کچھ ہے، بالکل، بالکل۔ اے جالیاں بند کری۔ اے اندرے پاسے ہے جی، تے اے جیڑا باہر دسنے نے آنے، پہلے مال آلی سائیڈ ہونی سی جیڑی، او ہے۔ اس نے اندر اندر جالا لگا ہوا ہن۔ نکا ہی ہوئی گیا تقریباً۔ اے انگوراں نی بل لگی ہوئی، بڑا بہترین انگور۔ ٹھیک، اچھا، اے ساری انگوراں نی بل ہے، اے کالی ہوئی ہوئی ہن۔ اے سارے ہن بس۔ ایک بوٹا ویسے فینسی بوٹا لگا ہوا۔ نال ہی بہت لگا۔ اے مول نا، بہار نا موسم آئی گیا۔ اے مسمی لگے ہوئے جی۔ اے مسمی۔ مٹھا آ؟ ماشاءاللہ، تے اگے نیمبو ویسے دا باہر بوٹا لگا ہوا نیمبو نا۔ پھر او اگے نشپاتی نا بوٹا، اے وی ہن نال ہی کھل گئے سی، نال ہی کنڈے شنڈے اور۔ اے ناخا نا بوٹا ہے جی۔ ہاں، ناخا۔ پیر۔ اے پیر نا بوٹا آ۔ اے گلاب اگے لگے ہوئے۔ انگوراں نی بالی ہے ساری۔ اے کیا ہے؟ اے ویسے فینسی ہے۔ باڑ آخنے آں تے نال کٹنگ کرنے جاؤ تے اس طرح ودھی جانا، بڑا بوٹا بننا۔ ٹھیک، ٹھیک، او وی اس نے نال نا۔ او وی اس نے نال نا ہی ہے۔ تے اے کچن ہوسی؟ اے وی اے مطلب کہ کچن ہی ہے۔ اگ تو اے واسطے، لکڑی بالنے واسطے۔ اے باہر کچن ہے جی، جس کی آخنے اوپن کچن۔ لکڑی۔ اے اندر کچن ہوسی ادھر۔ کچن ہے، اس نے جگہ گیس سسٹم مطلب کھان۔ ٹھیک ہے۔ اے ماڑے پاپے عزیز نا پتر ہے جی، اگر تساں پچھاننے ہو تاں۔ تساں نا ناں کیا؟ محمد عدیل۔ عدیل؟ جی، عدیل۔ عدیل، محمد عدیل۔ ماشاءاللہ۔ ہن میں جلیاں جی پاپے نی بیٹھک اچ، اے تساں دیدار کرانا ہے۔ اے ڈور اتنی بھاری ہے لکڑی نی کہ ماشاءاللہ۔ ایک سیٹ ادھر لگا ہوا، 1 سیٹر، 3 سیٹر تے 2 سیٹر نا۔ اے صوفہ سیٹ لگا ہوا تے ڈائننگ ٹیبل وی۔ ادھر 3 سیٹر ادھر لگا ہوا، ایک اوپر بیٹھا ساڑا نکا بھتریا، ایک اے 1 سیٹر، اے پاپا وی بیٹھے ہوئے، 2 سیٹر ادھر لگا ہوا۔ لکڑی ہے۔ لکڑ ہے، اوپر نکا جیا۔ اوپر بنتا ہونا ڈیزائن ہے۔ ہاں، ڈیزائن بنیا ہوا۔ اے لکڑ ہے۔ ماشاءاللہ، کلمہ لکھیا ہوا ادھر۔ اس نے ناں شاں لکھے ہوئے ہیں۔ ٹی آر گارڈن ہے جی، اوپر پرانے، پرانا دور ہی۔ پرانے پھلاں آلی ٹائل، اے اج کل تاں لبھنی کونی۔ سیمنٹی ٹائل۔ فینسی ٹائل لگی ہوئی تے دو پکھے لگے ہوئے اس اندر۔ ادھر پھری چھت ہے، کیا پھل ٹنگیا ہونے۔ ادھر ایک اور سینری لگی ہوئی، کعبہ شریف نا فوٹو ہے۔ ماشاءاللہ۔ ایک ڈورا نے اوپر سینری لگی ہوئی، کوئی لکھیا ہوا۔ دو سینریاں ادھر لگیاں وا۔ اے میں آئی کہ جی ہن جتھے جالیاں لگیاں برانڈے نے اندر، مڈل وچ ڈور جیڑی لگی ہوئی، ایک ادھر وی لگی ہوئی سائیڈا پر۔ اس نے اندر ایک بڑی فینسی ٹائل لگی ہوئی، ماشاءاللہ۔ اے بہت سارے کلراں وچ ہے، پتہ کوئی نہیں لگنا۔ بڑا کھلا برانڈا ہے، ماشاءاللہ۔ کالے پکھے نے، سنہری پیٹرن وچ، گولڈ پیٹرن یعنی کہ۔ اتھے وی ٹی آر گارڈر ہی ہن۔ سارے کے ٹی آر گارڈر، لینٹر کسے کے وی نہیں، جتنے کمرے پنج پکھے ہیں جی برانڈے پورے چ۔ پھل شل لائے ہوئے، ٹیوب لائٹ لگی ہوئی۔ اے نقلی ہے بلکہ اصلی ہے؟ نہ، نہ، اے اصلی ہے نا۔ اصلی ہے، ماشاءاللہ۔ اے کوئی بیل پھلاں آلی لگی ہوئی تھی، پر جیسے نا پھل شل نہیں نکلے۔ اچھا نا جی۔ پورا بعد چ مطلب پھل نکلنا اس نے وی، اپنا سمر ٹائم۔ اے پھل اس نے نال نہیں لگنا۔ اے بس پتے ہی لگنے۔ کرٹن وی لگا پورے برانڈے وچ۔ اس نے نال پتے ہی لگنے، کچھ نہیں ہونا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اے بوٹا انگلینڈ جی تے آیا جی۔ اے گیٹا نی رائٹ ہینڈ سائیڈ مالٹے نے پچھے ایک لوکاٹا نا بوٹا ہے جی، بہت بڑا، جس نے نال لوکاٹ لگے ہوئے نے۔ انگلش میں پتہ نہیں اس کی کیا آخنے۔ لوکاٹ تو اساں آخنے نا، انگلش وچ کیا آخنے اس کی۔ پھل کافی پیا ہوا تے چڑیاں شڑیاں پر بیٹھیاں ہوا تے اے آخنے کہ اے جڑا ہے نا، اے چمکھٹکڑ جنے ہیں، چمگادڑ، او کھائی گئے مالٹے۔ اے کنو آ جی۔ کنو آ، او کھائی گئے نا۔ کنو نزدیک آ مارو نے جیہڑے رہ گئے، تکو۔ اے لو کاٹ ہیں جی، اے تاں، اے جے کچے نے۔ کنو اے تکو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بڑا بڑا مٹا آ۔ بڑے بڑے مٹے آ، کنو اے۔ اے تاں ہی انہاں کی دوروں نظر پئی نا۔ تاں ہی تے نظر ہے۔ اچھا، جیہڑی میں بیٹھک دسنا سا، باہر بنتی ہوئی او ہے۔ ٹالی شالی پئی ہوئی۔ بیڈ، کرسیاں ٹھیکیاں اتھے۔ اے مہماناں واسطے کمرہ آئی گیا۔ چلو ادھر۔ اصل بجلی کونی، بجلی ہونی تو پھر میں صحیح جی بنا، پر بجلی کونی، ہن پتہ کون لگنا، کیمرے وچ شاید ٹھیک ہی اچھنا پیا۔ ایک اے ٹور ہے تے ادھر پرے میں روم ہے ایک۔ سارے پرانے بنے، ٹی آر گاڈر ہی ہے سارا۔ اے صحیح ہے۔ مان سے ایک پہلے جا اساں لینٹر پائی نے سب سے بڑی تساں جڑ بھائی، گرمیاں وچ۔ گرمیاں ٹھنڈے تے سردیاں چ گرم۔ ہاں، تے جڑا لینٹر ہونا، او گرمیاں چ گرم ہو جانا تے سردیاں چ ٹھنڈا ہو جانا۔ تے اے باڑیاں آلے پاسے گیٹے تو باہر نکل، انہاں باغیچہ باغ لایا ہوا، یعنی کہ اپنا تھوم پیاز جس کی اساں آخنے آں، سارا کچھ او لگا ہوا، میں تکنے جلیاں تے اے تکی اے گلی ہے۔ دیسی ساگ سریاں۔ ماشاءاللہ۔ اے کس نی لکڑ پئی گئی، توت آ کوئی؟ اوئے واہ جی واہ۔ بڑی بڑی لکڑی ہے توتا نی۔ منڈی توتا نی آنے چنگی ہونی۔ اے امب۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ جی واہ۔ اس کی کڑم آخنے ہے جا ساگ لگا ہوا۔ یہ جڑا گوبھی سی اصل۔ او اچھا، اچھا، گوبھی۔ اس نے پر تے پھل نہیں چھوڑیا۔ یہ ہن اساں اتھا بھی کافی بوٹے شوٹے لگے ہوئے۔ تے او پریں ساگ سریاں نا۔ ماشاءاللہ۔ اے سریاں نا بوٹا لگا ہوا جی۔ اے اج کل ختم ہوئی گئے درخت، لوکاں ختم کری اوڑے گھراں وچوں۔ او بڑا سری لگا ہونا جی سامنے تک۔ بہرحال اے ختم تقریباً، جڑے بڑے سن اتھا میں بڑے نکیاں کونڈنا رہیا جی، اٹھا واسطے اساں بڑے بڑے دور جانے رہیا۔ اے کھجوراں نے بوٹے دو۔ ٹھیک، اے کوئی راہنے لائے نے؟ سیدھے دانے پر ویسے ہی ایک کنو نا لایا ہوں۔ اے بھی شو واسطے بوٹے دو ہے نال لائے نے۔ صحیح۔ او وی امب لگا ہوا۔ اے فروٹر، اے دو امب ہن۔ کنو فروٹر۔ ہاں۔ اے بھی ہن ہی لایا۔ انشاءاللہ اگلے سال پھل دین لگسن۔ چلو صحیح ہے۔ اے تے آڑو نا بوٹا ہن لایا ہے۔ ٹھیک۔ اے بداماں نا لایا۔ واہ جی واہ۔ اے بھی ماشاءاللہ ہن میں دا لانا۔ پھل پے ویسنا ہن۔ پھل دین لگا۔ ہن موسم بہار آئی گئی نا، پچھلے مہینے چ سیزن ختم ہی ہوئی گیا۔ ہاں، بینگنا نا بوٹا لگا جی۔ اے مطلب مڑی سی پھر۔ اے نا پھٹی سی نا۔ پھٹسی نا۔ بینگن نال ہی ختم ہوئے ہوئے تھوڑے جے۔ اے اگے پھر مالٹا ہے نا۔ پھر اگے مالٹا یا میٹھا۔ ایک اگے بوٹا لگا۔ ملوک جاپانی پھل جس کی آخنے، اس بھی بڑا دونوں پھل دیتا۔ یہ آخنے جس کی اے کیوی۔ اے بھی اے کیوی نا بوٹا ہے جی، سپیشل کیوی۔ اے تکی سکنے ہو، میں زندگی چ پہلی باری اے بوٹا تکیا، اے پہلے کوئی سی تکیا ہوا۔ اس نے پتر تقریباً امبے نال ملنے جلنے، پر کلر تھوڑا جہا ہور ہے نے۔ سدھی ٹالی لگی ہوئی ہے۔ اے پالک لگی۔ اے تھوم ہے جی، تھوم، لہسن۔ اے لہسن ہے سارا لگا ہوا۔ ماشاءاللہ، کافی تھوم لگا ہوا۔ یعنی اے پٹھے سدھے ہوئے تو سال کھانے رو مکنا نہیں۔ بے شک جی، سال کڈی ہونا آسانی نال۔ اے کیا لگا ہوا ہے؟ جڑا اے سارا تھوم ہی ہے۔ اچھا، تھوم، اے ہن پھٹنا پیا کوئی۔ اے دوا ہے، چینی دا لایا نا۔ او ہاں، ہاں، او جڑا چٹا چٹا ہونا۔ ہاں، ہاں، اے دیسی آ۔ اے ناراں نا بوٹا؟ او ناراں نا بوٹا ہے۔ اے کوٹھی نال ناراں نا بوٹا جی، اگے کھجور لگا ہوا۔ اس کمرہ کس واسطے آ؟ ککڑاں مالنے واسطے؟ اے بس اے فالتو مال ہے، دانا پھکا رکھی ہوئے۔ ہاں، ٹھیک ہے، سٹور روم۔ ککڑ، ہاں۔ اے سٹور روم ہوئی گیا نا۔ پانی نے پیپ جانے پے۔ تے ایک اے چیز کوئی لگی، پتہ نہیں کیا۔ ایک ادھر ککڑی ہے تے کیا بننا ہے۔ نہ، سامنے آئی گئی۔ اے تے اندر ڈکے ہوئے نے کوئی دو ترے پٹھے پٹھے۔ زبردست جی، زبردست۔ تے نال اے کیا بنتا وا؟ اے وی ککڑاں نی کوٹھی ہن جی، دو دروازے لگے، ایک پراں تے ایک ہوراں۔ اوپر شیڈ پیا وا، چھت لوہے نا۔ واہ جی واہ، پورا بندوبست کیتا انہیں۔ ماشاءاللہ جی۔ ایک نویں چیز ککڑی جیڑی کلی ڈکی ہوئی، اے بدمعاش ککڑی ہے، ساریاں ہی مارنی، پھننی ساریاں نال۔ اے پاپا میکی ہن نکلن نہیں دینے جی، تکی کنو۔ چاہ آئی گئی ماڑے واسطے۔ ایک چمچ۔ سپیشل بغیر میٹھے تو۔ تے نال ایک کنو بھی ماڑے کوئی رکھیا۔ جیڑی چیز تساں چوائس کر ریوڑیاں تے کوئی چوائس ماڑی۔ نال بسکٹ بھی۔ ماشاءاللہ جی۔ اللہ جی، پھر ٹھیک ہے۔ اللہ سوہنے نے حوالے۔ زندگی رہی تے پھر ملساں، دعاواں یاد رکھے تے اپنا بہوں خیال رکھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویورز، میں پہنچی ہاں گھر، نماز شاز مغرب نی پڑھی رہیا تے اے ماڑا ڈنر تکی کنو۔ اج دو سپیشل چیزاں ماڑے واسطے آئیاں۔ جینی تے ماڑی ماسی فرزند ماجد نی امی، او مکی دئی گئے سپیشل اج۔ اے تکی سکنے ہو، انہاں کی آخنے ددے، ددے ن، باجرے نے ددے۔ گھیو وچ جڑے بنائے جانے دیسی گھیو وچ، اے تکی کنو لسی والا ساگ ود دیسی گھیو۔ اے نہ آخیا میں جھوٹ مارنا، تکی کنو گھیو کتنا پائی تے دئی گئے۔ اے سپیشل پیدل آئے نا، تقریباً 1 کلومیٹر ٹری تے آئے نا ماڑے گھر مکی دینے واسطے۔ اللہ تعالیٰ انہاں کی لمی زندگی دے تے جینے رہن تے صحت والی زندگی دے نے۔ ثم آمین۔ اے تکی سکنے ہو ماڑا ڈنر کتنا بڑا آ۔ اج میں گھر ہاں، ویسے تے میں اج پچھلے ترے دیہاڑے باہر کھانا رہیا، اج میں گھر ڈنر کرنا پیا۔ اے سمیر ہن گیا سی ڈڈیال، اے جلفریزی ود سبزی جلفریزی، پتہ نہیں کیا بننا۔ اے تکی سکنے ہو، اے کھوپا وچ پیا ہوا، اس کی افغانی پلاؤ۔ اج کھانے وچ بہت ساری چیزاں ہوئی گیاں تے میں کھادی خالی روٹی ہے۔ الحمدللہ۔ ہاں جی ویورز، اج نا ولاگ تساں تکیا ہوسی تے میں امید کرنا ہے کہ اے ولاگ وی تساں کی باقی نی طرح چنگا لگا ہوسی۔ اگر چنگا لگا نے تے پلیز لائک وی کریا ہے تے شیئر وی کریا ہے تے نال سبسکرائب وی کریا ہے۔ اگر کوئی غلطی گستاخی ہوئے گی تے پلیز معاف کریا ہے۔ تے انشاءاللہ صبح پھر ملساں ایک نویں ولاگ نال، جڑا میں کچھ شادی نے پارٹ وی ہوسن، ایک ساڑے موڑے وچ ایک شادی شروع ہوئی رہی ساڑے پیراں نے گھر، تے اس نے وی کوئی پارٹ میں تساں دساں بشرط زندگی۔ کل ملنے ہیں انشاءاللہ نویں ولاگ نال۔ اللہ سوہنے نے حوالے۔ خدا حافظ۔